السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو ان شاء الله غادي نديرو تصحيح ديال ليكزامان دو لا سيكسيون نورمال ديال العام اللي فات 2017 pour le module de la physiologie végétale ou la partie de la croissance et le développement chez les végétaux. Donc bien sûr l'objectif de l'examen تتقسم ل deux expériences. Donc عندنا c'est ça la première expérience et la deuxième expérience. Bien sûr هاد الأسئلة ديالنا كاملين ما كيدويوش غير على هاد لي دوز اكسبيريونس. دونك نبداو نشوفو كيسيون باغ كيسيون، و من نوصلو لشاك اكسبيريونس غادي نشرحو كل اكسبيريونس على حدة. دونك لو بروميير كيسيون les gibérellines ce sont des phytohormones ou là des phytohormones de la cologenèse. Le cologenèse seulement c'est faux, la calogenèse c'est faux, la rhizogenèse seulement c'est faux. Ce sont des hormones qui stimulent l'élongation de la tige. Donc كلهم عندهم un effet على la croissance plus ou moins un effet. الا ما تدخلش لك هنا يدخل لك في واحد البلاصه اخرى، ولكن كل فيتوهرمون عنده واحد الخاصيه اللي كتميزو. و لي جيبريلين عندهم واحد الخاصيه اللي كتميزهم، سي l'élongation des entraîneurs، وبالتالي كدير ليا l'élongation de la tige. Question numéro 2. Les cytokinines, ce sont des hormones qui inhibent la cologenèse, qui lèvent la dominance apicale, qui stimulent la rhizogenèse, qui inhibent la calogenèse. Les cytokinines, ce sont des hormones, bien sûr, de la croissance, qui stimulent la multiplication cellulaire. Elles stimulent la multiplication cellulaire. Ils favorisent la calogenèse. La calogenèse. Donc, la proposition D, غلطة. La proposition C, il stimule la rhizogenèse, c'est faux. Il inhibe la rhizogenèse. La proposition B, élève la dominance apicale. C'est vrai, élève la dominance apicale. Il inhibe la cologenèse, c'est faux. هذا parmi les hormones qui stimulent le bourgeonnement, c'est-à-dire l'apparition ديال le méristème apicocolinaire. وبالتالي il stimule la cologenèse ماشي inhibe la cologenèse. Troisième question, la scarification. La scarification, c'est un traitement mécanique. C'est un traitement mécanique اللي كنديرهم لي غرين اللي كيكونوا قاصحين، ما كطراش ليهم لا جيرميناسيون دغيا، تيكونوا قاصحين. هذاك لو تيغيمون تيكون قاصح، وبالتالي ما غاديش تخرج ليا لا راديكول. دونك هاد لا سكاريفيكاسيون سي ان تريتمون ميكانيك كنديرو بهاد لا سكاريفيكاسيون. كنديرو واحد الثقبه ديال او نيفو دو تيغيمون، ولا كان بحال كنحكو هذيك لو تيغيمون. مهم توت اكسيون ميكانيك اللي غادي تخلي لو تيغيمون يولي فراجيل. دونك هي اللي فين كاينه في لا بروبوزيسيون سي، سي l'altération des enveloppes des graines pour lever leur dormance. سؤال لا بروبوزيسيون 4 ولا السؤال 4. selon Penaud les cytokinines agissent sur la croissance. هاد العالم هذا قال باللي لي سيتوكينين راه كاينه في الكور، عنده واحد الدور au niveau de la métabolisme des acides aminés des protéines. Il diminue le temps de leur dégradation. Il stimule leur synthèse. Donc عنده واحد الدور au niveau en déviant le métabolisme des acides aminés، وهذا اللي كيأثر على هذاك الاصفرار ديال لي فوي. راه عندكم في واحد التيدين نتوما ما درتوش هذا العام. راه كاين في واحد الورقات في الاخر ديال التي دي 2 وقيله، شي ورقات كيبانوا فيهم الاصفرار. منين جا الاصفرار؟ من عنده دور افيك غولاسيون افيك لي سيتوكينين. دونك لا بروبوزيسيون سي هي اللي صحيحه en déviant le métabolisme des acides aminés. L'acide abscisique, c'est un hormone, c'est un phytohormone qui favorise la croissance cellulaire, c'est faux. Il détermine la dormance de la graine, c'est vrai, en relation avec la dormance de la graine. Donc l'hormone qui met à la graine باش ما تجرماش، باش تطرى ليها maturation interne. Il active la dominance apicale, c'est faux. Aucune réponse juste, c'est faux. دابا غادي ندوزو ليكسبيريونس نيميرو 1 ونرجعو باش نشرحو ليكسبيريونس نيميرو 1. دونك كيف ما كتشوفوا هنايا عندي خداو او نيفو دو لا راسين دو كاروت، خدينا ان مورسو. بيان سور هنا كنعلمو لا بارتي راسينير والفوق لا بارتي فوليير.
كنديروه دون في 4 ماشي 4 ميليو ولكن دون 4 يعني 4 ديال الاشكال مختلفه من ليكسبيريونس. بيان سور كنحتاجو 3 ميليو. هذا هو لو بروميير ميليو، هذا هو لو دوزيام ميليو، وهذا هو لو تروازيام ميليو. Le premier milieu fait seulement 0 mg par litre d'Alana. Le deuxième milieu fait 1 mg par litre d'Anna. Ou au troisième milieu fait 0,01 mg par litre d'Anna. Bien sûr, c'est ضروري تفهموا l'expérience ماشي كنشرح هكا غير باش نضيع الوقت. ضروري تفهموا les expériences. دونك كيف ما كتشوفوا في لي كونديسيون 1 كانت عندنا بقات عندنا لا كونسيرفاسيون دو لا بولاريتي. بقات عندنا لا كونسيرفاسيون دو لا بولاريتي c'est-à-dire le pôle racinaire vers le pôle basal et le pôle foliaire الفوق. في الثاني قلبنا لا بولاريتي. في الثالث بقات لا بولاريتي. وفي الرابع قلبنا لا بولاريتي. دونك دابا نمشيو لي كيسيون. Au niveau de l'explan 1 de l'expérience 1 غادي يعطينا un cal uniquement sur la partie racinaire seulement. c'est vrai. علاش؟ حيت كيف ما كتشوفوا هنايا ما درناش هنا ما عطيناش اون كونتيتي اكزوجين سولمون عندنا اون كونتيتي اندوجين. واللي عارفين حنا في التي دي قرينا هادشي ولقينا بلي لا كونتيتي اندوجين كتعطينا سولمون ان كال او نيفو دو لا بارتي racinaire. Au niveau de l'explan 2, l'expérience 1, on va obtenir un cal sur la partie racinaire, un cal sur la partie foliaire, des cals sur les deux parties avec nioformation des racines au niveau de la partie racinaire, un cal, des cals sur les deux parties avec nioformation des racines au niveau de la partie foliaire. Donc نرجعوا نشوفوا شنو درنا في هذا الميليو. كيف ما كتشوفوا هنا قلبنا لا بولاريتي قلبنا لا بولاريتي هنا. دونك هذا المثال فايت شرحته في ليكزامان ديال 2014 2015. اللي ما شافوش يرجع للو فيديو وشرحت فيه باللي هنا غادي نلقاو ان كال تحت و ان كال فوق avec des racines sur la partie foliaire ماشي racinaire sur la partie foliaire. الشرح راني قلتو في لو فيديو précédent ديال ليكزامان 2014 2015. Donc, la proposition juste, c'est des cales sur les deux parties avec une formation des racines sur la partie foliaire. Au niveau de l'explan 3, l'explan 3, نشوفوا شنو درنا فيه. conservina la polarité. كيف ما كتشوفوا هنا كانت عندنا une conservation de la polarité هو هذا ياك. دونك حنا عارفين النتيجة اللي غطرا غيكون عندي ان كال لتحت غيكون عندي ان كال افيك دي غاسين. علاش؟ حيت عندنا لا كونسيرفاسيون دو لا بولاريتي بارتي غاسينير لتحت و بارتي فوليير الفوق. دونك هذيك 1 ميليغرام غتبقى بلاصتها غتزاد عليها لا كونتيتي اللي غتهبط من لو بول فوليير باش يعطيونا ان كال تري امبورطون افيك دي غاسين سور لا بارتي غاسينير. دونك au niveau de l'explan 3 غيكون عندنا un cal seulement sur la partie racinaire c'est faux, partie foliaire c'est faux, des cals sur les deux parties c'est faux, un cal sur la partie racinaire avec une formation des racines c'est vrai. Au niveau de l'explan 4 نرجعوا l'explan 4. donc كيف ما كتشوفوا au niveau de l'explan 4 اشنو عندنا قلبنا لا بولاريتي ودرنا 0,01 ملغ par litre. Donc, قلبنا la polarité ودرنا 0,01 ملغ par litre. Bien sûr, هاد l'expérience شفناها في l'examen اللي فات وشرحتها فيها بالتفصيل. اللي ما شاف الشرح يرجع للفيديو اللي فات. دونك هاد 0,01 ملغ par litre غتطلع الفوق وغتعطينا ان كال au niveau de la partie racinaire. دونك نرجعو نشوفو اشنو قالوا في لي بروبوزيسيون. دونك سؤال سعود l'explan 4 dans l'expérience 1 il donnera un cal sur la partie racinaire seulement. donc c'est vrai, un cal sur la partie racinaire seulement. question 10 غادي نمشيو l'expérience la deuxième expérience نشرحوا دابا la deuxième expérience. donc هذه هي la deuxième expérience. donc سالينا la première expérience ندوزو la deuxième expérience. donc نشرح انا اشنو درنا à ce niveau au niveau de la deuxième expérience اشنو شدينا.
شدينا كانت عندي اون بلانت افيك لور راميفيكاسيون. شنو شدينا حنا؟ خدينا درنا اون كوب او نيفو دو سو رامو ودرنا ليه لا كولتور ان فيترو دونك خدينا كانت عندي اون بلانت افيك لور راسين، خدينا ان رامو درناه dans un milieu de culture avec des conditions. les conditions اللي غنديرو حنا سوا مرة الأستاذ غادي يزيد لينا لي زوكسين الفوق يعني لايا ولا لانا، اولا هذا البروميير كونديسيون، اولا غيديرهم لتحت، اولا غيدير هنا لي سيتوكينين والفوق يدير لايا. دونك سوا غيدير لايا الفوق، سوا غيدير لايا لتحت، سوا غيدير لايا لي سيتوكينين. حنا غنشوفو لي في بيان سور لي في غنشوفوه النتائج اللي غنشوفو حنا. شنو هما هاد النتائج؟ غنشوفو حنا ملي غناخدو هاد الغامو ديالنا، ملي غناخدو هاد لو غامو ديالنا ملي غناخدو الغامو افيك لي ميريستيم بيان سور اكسيلار، غادي نبقاو نحسبو لو ديفلوبمون ديال هاد لي بورجون اكسيلار. يعني نبقاو نحسبو لا طاي ديال هاد لي غامو، غنشوفو فين اكيل كونديسيون تتكون لا طاي ديال هاد لي غامو كبير. واش ملي كنديرو لايا هنا ولا كنديروها هنا ولا كان en fonction de quelles conditions de phytohormones اللي درناها. دونك نرجعو لنوتر اكسبيريونس. دونك قال لك selon la figure A l'effet de l'auxine appliqué sur la partie apicale attention sur la longueur des rameaux. يعني شنو هو l'effet ديال لي زوكسين اللي درناهم sur la partie apicale. رجعو حنا لا figure A، هذه هي لا figure A. donc l'application ديال l'auxine au pôle apical هذا هو شنو هادو هما النتائج اللي تحصلوا علينا، اللي حصلنا عليها فاش درنا لوكسين او نيفو دو لا بارتي ابيكال. بيان سور كتشوفوا لا طاي دي غامو صغيره ماشي بحال هادو اللي الفوق. علاش؟ حيت كيف ما كتشوفوا هنا غادي نرجع لا دومينونس ابيكال سولمون، غادي ندير لي زوكسين هنا. دونك هذا هو الغامو ديالي، هذا هو لو غامو ديالي. دونك درنا لي زوكسين ا سو نيفو على بارتي ابيكال. دونك بيان سور ما تكونش عندنا ان ديفلوبمون تري امبورطون ديال هاد لي بورجون اكسيلار. علاش؟ حيت هاد الكميه ديال لي زوكسين كتهبط وكتمنعهم باش ما يديفلوباوش. بيان سور ملي غتهبط غتعطينا لي غاسي. دونك نرجعو اشنو نشوفو لي ريزولطا. دونك قالك selon la figure A l'effet ديال لي زوكسين يدي اكوا يدي شنو هو بعدا النتائج اللي حصلنا عليها une longueur faible ديال لي غامو. يدي à une accumulation de celle-ci au niveau de la partie apicale. Il dit à une accumulation de celle-ci au niveau de la partie basale. Il dit à une augmentation de celle-ci au niveau du bourgeon axillaire. Donc, une inhibition de transport des cytokinines. هو ما كيمنعش لو ترونسبور ديال لي سيتوكينين، هو كيمنع ليفي ديال لي سيتوكينين. دونك شنو اللي خلى ان هادوك لي بورجون اكسيلير اللي هنا ما يديفلوباوش هو ملي كيتجمعوا هنايا، ملي كتطلع لوغمونطاسيون دو لور كونسونطراسيون او نيفو دو ميريستيم لا او نيفو دي بورجون اكسيلير. دونك لا بروبوزيسيون جيست هي لا بروبوزيسيون سي. selon la figure A تحت سؤال 11 selon la figure A l'effet des auxines appliqués sur la partie basale sur la longueur des rameaux au cours des 6 premiers jours. Attention aux 6 premiers jours. Donc حنا غنرجعو نشوفو دابا سالينا la partie apicale نشوفو la partie basale. Donc ملي درنا les auxines au niveau de la partie basale ou غنشوفو حنا غير دي au niveau de 6 jours. يعني ملي كان تيكتار ماشي منين تستابيليزا هنا، لا ما كنشوفوش هنا، كنشوفو غير منين طلعت لا طاي دي غامو.
نشوفوا شنو قالوا في les propositions. La migration des auxines vers la partie apicale, c'est faux, mais quand je migration vers la partie apicale, l'accumulation de celle-ci au niveau de la partie basale, l'augmentation de celle-ci au niveau des bourgeons axillaires, inhibition du transport des auxines. Donc, l'effet des auxines sur la partie apicale, sur la partie basale, a une longueur très importante des rameaux. علاش حيت ما عندناش هذيك لي زوكسين اللي كيهبطوا من الفوق وبالتالي غنقول l'augmentation ديالهم au niveau de la partie basale هي اللي خلات ان لي غامو يكونوا avec une taille très importante, l'augmentation de celle-ci au niveau de la partie basale. سؤال 12 selon la figure A, l'effet de l'auxine appliqué sur la partie basale sur la longueur des rameaux au-delà de 6 premiers jours de l'expérience est dû à quoi. Donc كيف ما كتشوفوا هنا دابا غادي ننتقلوا المرحله الثانيه ماشي من مورا هذيك لي 6 جور من مورا هذوك لي 6 جور كيف ما كتلاحظوا هما هادو من بعد 6 ايام ديال ليكسبيريونس اش كتشوفوا هنا كنشوفوا باللي لا طاي دي غامو هبطات يعني ولات ستابل. شنو اللي خلاها انها تهبط؟ نشوفوا لي بروبوزيسيون نقلبوا على لا بلو جيست ولا لي لا بروبوزيسيون القريبه للمعقول. Donc, immigration des cytokines vers la partie apicale, c'est faux. Et c'est le cas de la migration vers la partie apicale, بالعكس غيزيد يطلع داك لو غامو de la taille ديال الغامو غتزيد تطلع ماشي غتستابيليزا. La migration des auxines vers la partie apicale, هذه ما عندناش عمرها ما كتكون عندنا migration vers la partie apicale. L'augmentation de celle-ci au niveau des bourgeons axillaires. Donc هذه قريبة للمعقول. L'augmentation de celle-ci au niveau des bourgeons axillaires. Donc, كيف ما حنا كنعرفوا باللي لي بورجون او كور دو ديفلوبمون راه كيصايبوا ليا اون كونتيتي ديال لي زوكسين كيصايبوا ليا اون كونتيتي ديال لي زوكسين. دونك هاد لي بورجون اكسيلير ملي غادي يديروا لي ديفلوبمون راه غيعطيونا واحد لا كونسونطراسيون ديال لي زوكسين. دونك هاد لا كونسونطراسيون هي اللي غتكون السبب ان ابري 6 جور لا طاي ديال لي غامو كتستابيليزا وما كتبقاش كثيره كتير. دونك لا ريبونس سي هي اللي جوست. هاد السؤال 13 ما كنظنش واش في محلو. علاش؟ حيت قال لك هنا لا فيغور بي قراو معايا. selon la figure B, l'effet de l'auxine appliqué sur la partie basale sur la longueur des rameaux au-delà des 6 premiers jours de l'expérience est dû à quoi. donc كيف ما غنشوفوا هنا لا فيغور بي ها هي ديال لا فيغور بي ها هي ما عندناش لي زوكسين او نيفو دو لا بارتي بازال. عندنا ان تيموان، عندنا لي زوكسين او نيفو دو لا بارتي ابيكال، عندنا لي سيتوكينين بازال وعندنا لي زوكسين ابيكال و سيتوكينين بازال. ما عندناش لي زوكسين او نيفو دو لا بارتي بازال. دونك انا كنت في الامتحان غنسول الاستاذ في ديك اللحظه نقول له دير هنا ما عندناش شي سؤال. هذا السؤال ما مصايبش كما خصو يتصايب. كنظن انا باللي بغى يعني شي حاجه اخرى، بغى يعني لي زوكسين ابيكال ولا شي حاجه اخرى. دونك ما غنجاوبوش على شي حاجه حنا ما عارفينش شنو بغى يعني بها الاستاذ. ما بقاوش نفهموش اكثر من القياس. دونك كملوا السؤال 14. السؤال 14 تيقول selon la figure A, l'effet de l'auxine appliqué, donc regarde la figure A, l'effet de l'auxine appliqué sur la partie apicale sur la longueur des rameaux au-delà du 4e jour. نمشيو نشوفو 4e jour اشنو فيها. هذا هو le 4e jour. هو 4e jour. كبرو. دونك هذا هو le 4e jour. غنشوفو حنا هذا اللي طالع حيت قال لك لي زوكسين ابليكي او نيفو دو لا بارتي ابيكال. دونك كيف ما كتشوفوا هنايا 4 ايام ما كيطرا والو، لا لونغور ديال لي غامو فيبل ما كتحركش كاع. شوفوا حنا السبب. دونك selon سؤال 14 selon la figure A, l'effet des lésoxines appliqués sur la partie apicale sur la longueur des rameaux au-delà de la 4e jour est dû à quoi? est dû à une accumulation de celle-ci au niveau de la partie apicale. Il a بقاو au niveau de la partie apicale وما هبطوش
ما كنظنش واش غيديروا inhibition دي بورجون اكسيلير. La diminution de celle-ci au niveau des bourgeons axillaires, c'est faux. Il a qu'un diminué au niveau des bourgeons axillaires, donc la taille غتزاد ما غتبقاش stable كما شفناها. Stable ou faible. L'augmentation de celle-ci au niveau des bourgeons axillaires, هذه c'est vrai. علاش؟ حيت les auxines غينتقلوا من من البلاصه اللي درناهم وغيهبطوا vers les bourgeons axillaires وغيمنعوهم باش ما يديفلوباوش وبالتالي لا كونسونطراسيون ديالهم هنا غادي تزاد. دونك السؤال 15 selon la figure B غنمشيو دابا لا figure B. L'effet des cytokinines appliquées sur la partie basale sur la longueur des rameaux est dû à quoi؟ نمشيو لا figure B ونشوفوا منين درنا cytokinine au niveau du pôle basal. دونك هذا هو لا figure ديال cytokinine appliquée au niveau du pôle basal. ها هو مثلثات. دونك كتشوفوا هو اللي واخد على الحيز الكبير ديال لا طاي دي غام. بيان سور cytokinine ملي كنديروا لهم لابليكاسيون ديال لي cytokinine تيفافوريزيو لو ديفلوبمون دي بورجون اكسيلير وبالتالي هاد لي غامو تيكونوا افيك اون طاي تري امبورطونط. دونك شوفوا شنو قالوا لينا هما. دونك غيديروا ليا ابلاسيون دو لابيكس سي فو ما كيقطعوش ليا هما لابيكس. L'effet des cytokinines appliquées est dû à une accumulation de celle-ci au niveau de la partie basale. La migration il بقاو au niveau de la partie basale ما غيديروش l'effet. La migration acropète des cytokinines c'est vrai. Donc la migration acropète يعني من التحت vers les bourgeons axillaires هي اللي خلات ان يكون عندي ان développement ديالهم وبالتالي لا طاي دي غامو غتكون avec une quantité très importante. Avec une taille très importante. سؤال 16 selon la figure B هذه اللي كنشوفوا هنا هذه l'inhibition du transport des auxines par cytokinine. انا ما عمري ما شفت شي واحد كيانيبي لو ترونسبور ديال شي واحد كيهبط وواحد كيطلع كل واحد شاد طريقه هما كيانيبيو لي زيفي ما كيانيبيوش ما كيمنعش واحد الاخر باش ينتقل ولا ما ينتقلش. هادشي على حد علمي انا. سؤال 16 selon la figure B l'effet de l'application d'une auxine apicale et d'une cytokinine basale sur la longueur des rameaux est dû à quoi؟ كنرجعوا لا figure B كيف ما كنشوفوا هاد المنحنى هذا هو اللي كيدل على لابليكاسيون دي زوكسين au niveau de la partie apicale et cytokinine au niveau de la partie basale. كيف ما كتشوفوا هنا لا طاي دي غامون نزلات علاش؟ بيان سور درنا لي زوكسين au niveau de la partie apicale. دونك اش كيطرا؟ دونك لي زوكسين كيهبطوا هما اللي هنا وحيت درنا لي سيتوكينين حتى هما كيطلعوا وكيتجمعوا ليا او نيفو دي بورجون اكسيلير وكيبداو يتضاربوا. الا غلب شويه هذا راه تكون عندي اون ديال ان ديفلوبمون ديال لي بورجون غتكون عندي طاي امبورطون. الا غلب هذا ما غتكونش عندي كاع ديال ديفلوبمون دي بورجون اكسيلير. الا كانوا افيك دي كونسونطراسيون موديري يعني متوسط شويه هنا وشويه هنا راه غيكون ان ديفلوبمون ولكن غيكون فابل. وداكشي اللي شفناه حنا في النتيجه كان ان ديفلوبمون ولكن هذا كان كاين ان ديفلوبمون يعني كاين ان طاي ولكن ماشي بحال منين درنا سيتوكينين ولا ملي كان ان تيموان سول. دونك نشوفوا كيسيون نيميرو 16 هادشي النتائج الي دو ا اون ميغراسيون دي زوكسين فيغ لا بارتي ابيكال. قلنا هادي عمرها ما تكون لاكيميلاسيون دو سيلسي او نيفو دو لا بارتي بازال. ايوا لا بقاو لي سيتوكينين au niveau de la partie basale ما عمرهم ما يديروا effet. L'augmentation de celle-ci au niveau des bourgeons axillaires c'est vrai donc يتجمعوا au niveau des bourgeons axillaires وكيديروا l'action ديالها. دابا كنظن بلي سالينا لي زيكسبيريونس وغندوزو question numéro 17. On dit que la germination est réversible c'est-à-dire رجعيه. وقتاش؟ Bien sûr, la germination, la définition de la germination, كتبدا la germination ملي كتخرج la radicule. Donc une fois la radicule مازال ما خرجت, la germination est réversible. Donc la proposition juste هي B. La radicule n'a pas encore perçu le tégument de la graine.
Le complexe amylase, bien sûr, le complexe amylase هو اللي كيديغرادي ليا لو ريزيرف ديال باش لا غرين تغدا وتكبر. كيتكون الى راجعتو للكور دان لونسومبل دي زونزيم، كيتكون لي زاميلاز، لي مالتاز، لي ديكستريناز، ليميت، اي كيتكون من حتى لي فوسفاتاز. دونك لا بروبوزيسيون بي هي لي جيست. دونك هاد السؤال 19 ردوا البال بحال ان بياج، الا كنتو كتزربوا ولا هذا راه تقدروا تغلطوا. دونك هنا قال لك trouver la réponse fausse ماشي trouver la réponse juste. دونك une réponse fausse اللي كاينه هنايا. L'embryon se développe dans une graine, c'est vrai. L'embryon c'est un méristème reproducteur, là c'est faux. دونك بي هو اللي فو. علاش؟ حيت الا كان ان ميريستيم reproducteur ما غيعطيكش une plante، غيعطيك une fleur. L'embryon est issu du développement d'un ovule fécondé, c'est vrai. L'embryon est un méristème végétatif, c'est vrai. Mais bien sûr هو اللي كيعطينا les cellules souches. سؤال 20 au niveau de l'explant 3 رجعنا دابا l'expérience، وقيلا نرجعوا les expériences. Donc au niveau de l'explant 3 l'expérience 1 l'addition de cytokinine au milieu. Donc نشوفوا l'explant 3 هذا هو l'explant 3. دونك ملي كنديرو حنا بيان سور كيما كتشوفوا au niveau de l'explant 3 حصلنا على un cal avec des racines، un cal avec des racines. Donc au niveau de l'explant 3 on va avoir une inhibition de l'effet de l'ANA, n'aura aucun effet sur le devenir de l'explant. L'effet dépendra de la dose ajoutée. Il favorise l'effet de l'ANA. Bien sûr, on va avoir une inhibition de l'effet de l'ANA. Et l'ANA va atteindre la rhizogenèse. Ou bien sûr, l'effet de la cytokinine, il va dépendra de la dose de la cytokinine. C'est-à-dire, إلا زدت واحد الكمية ضعيفة ما غيدير حتى تأثير، إلا زدت واحد الكمية كبيرة غنمنعو لا ريزوجينيز، وإلا زدت واحد الكمية كبيرة كاع غنمنعو حتى غاسين ما تبقى تبان. دونك بالتالي كنكون ساليت الامتحان. الا كان شي تساؤل ما تنساوش تكتبوه في الكومونتير، والا كانت شي بارتي مازال ما فهمتوهاش كتبوها ليا في الكومونتير. ومزيدا من التشجيع وبون كوراج في الامتحانات المقبلة، وشكرا.